فرمان کن کہ اول و داؤد علیہ الصلوۃ والسلام۔ سورہ بقرہ تا ذکر کیت۔ وقتی کہ گوشتش کہ لن نصبر علی طعام واحد، بنی اسرائیلیاں وقتی کہ شہر و ملک لوٹت، آن گوشگ بو کہ بیت المقدس برو بگرتے۔ بگرتے، مالک بہ بے، ہر چی دلش لوٹی بکشے، دہکان کاری بکنے، دلگوش ہم بے، بتی دست محنت روزیاں ہم ورے۔ اودا کہ شتاں اے مردمانش زوراکینانش کہ دی دل پٹ بوتے، گوشی، نا، وہ مئے کارے نہیں۔ ان فیہا قوما جبارین، زوراوریں قوم اودا پیسر جہہ منندے، کجا مارا مجول نہ۔ یک کسانکیں ٹولی یہ مردمان کہ آیانی تہا اللہ بندے، قال الذین یظنون انہم ملاقو اللہ، اللہ ملاقات دلمانگ و یقین داروکیں کسانکیں جماعتی مردمان تہا ہست۔ آیاں گو نہ بگو۔ طاقت خدائی ہے، زور خدائی، ملک خدائی۔ شما پیشا ہم ہنچو بوتا کہ اللہ کسانکیں لشکرکانا مزن مزنیں طوفانانی سرا فتح داتا۔ شما، بلے خیر، آ گپ وتی جاہا۔ بلے پدا رندا وقتی کہ ہما نوبت ات کہ چہ اشاں یک لشکرے در بیت و گوں ہما جباریناں جنگ بکنت و بیت المقدس آزاد بکنت، آیانی تہا حضرت داؤد علیہ الصلوۃ والسلام نوک ورنا گون ات، لشکر تہا گون ات، اسلام لشکر تہا گون ات۔ من عرض کو اسلام، شما بھی کہ گوشی آ وقت اسلام، اسلام، ان الدین عند اللہ الاسلام۔ تمام نبی و پیغمبرانی دین اسلام۔ اسلام معنی اللہ وحدانیت و ای کل حکم و فرمانانی مننا۔ تو اے لشکر تہا سیدنا داؤد علیہ الصلوۃ والسلام گون ات، تو وقتی کہ وہ کسانکیں ٹولی یا لشکر کہ 313 نفر اتن، بعض روایتاں تہا کیت، چونکہ مئے وتی تاریخ تہا بدر ای زندگی مثال ہے۔ گڑا اللہ رب العزت فتح داتن، وقتل داؤد جالوت۔ جالوت کہ ہمے ظالم حاکمانی مستریں حاکم و بادشاہ ات و ملکانی واہند ات، اشی ساہ داؤد علیہ السلام گپت۔ اے کشگ بو داؤد علیہ السلام دستا۔ و آتاہ اللہ الملک۔ پدا اللہ داؤد علیہ السلام را پدا بادشاہی۔ ادا ہما گپ و تذکرہ و بیان۔ ولقد آتینا داؤد و سلیمان علما۔ و رندا چے بو؟ و ورث سلیمان داؤد۔ رندا پدا وقت و زمانگ کہ گوزان بوتن، سیدنا سلیمان علیہ السلام وتی پتے وارث بو تمامی چیزانی تہا، ہنچو کہ ملک و مال و میراث و جائیداد تہا و عام حالتا چک وتی پتے وارث۔ بلے ادا اللہ رب العزت سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام را وتی بزرگواریں پتے وارث کو، بادشاہی و نبوت دوئیں تہا۔ ورث سلیمان داؤد۔ و پدا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام را اللہ پاک مزنیں دگہ اضافی کرامت و کمالاتے دا۔ سلیمان علیہ الصلوۃ والسلام را اے کمال رستگ ات کہ آیاں مرگانی گپ و خبرانا فہمیت، سرپد بوتگ کہ مرگ چی گوشی، اے کلاگ گوں کپوت ءَ چی گوشی، اے کپوت گوں جنجشک ءَ چی گوشی، اے سیسو گوں کوگ ءَ چی گوشی، اے کوگ گوں سیسو ءَ چی گوشی، اے چاہی گوں شاتو ءَ چی گوشی، بڑول گوں چگوگ ءَ چی گوشی۔ علمنا منطق الطیر۔ مردماں، شما صحیح نہ ئے، اللہ رب العزت ءَ مارا علم داتا مرگانی خبرانی کہ ما زانیں مرگ چے گوشاں تو آیانی خبر و حال چی ایں، آیانی لفظ و معنی چی ایں۔ یک۔ و مارا دگہ عطائے ہم چہ اللہ ءِ طرفا مزنیں دادے، مزنیں گنجے رستہ۔ آ ایشی کہ و اوتینا من کل شیء۔ ہم مرگانی خبرے و آ توارے زانگ آ یک فضلے۔ بلے چہ آئی کار شر بی یا نہ، بلے اے خبر پچار کہ اوتینا من کل شیء۔ ہر چیز مارا دیگ بوتا۔ ہر چیز یعنی ہما کہ مئے و چاگرد و انسانی دہر و زمانگ و نوبتانی ضرورت انت، درا مارا دیگ بوتا۔ انچو کہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام واسطہ گواتے فرمان بری۔